این جای بینی جای رنگ جای بام چای این جای بینی حالا بینی شما یا ما هم وطن داریم تاجیکستان اما پاکستان ها یاردن دادسته کامی اما دیش که یاردن نمیتی از جای ما را بین این روسا میگه سخت قدر داریم شما قدر نداریم ما را هر روز همونجا زورو میکنه سر میکنه یکان تا یاردن ندادسته این حالا بینه که شما مراجعت میکنیم که با من یاردن بتهیم نورا هیچ راه بودن نورا کاملا و رنگ همه کیا زنده داره اینا با زنه که استاد خوشش رد خوشه برداشته نتونست اما روان نگاه کنه با مردم تاجیکستان و تمام جمهوری تاجیکستان ما از شما احتراما خواهش میکنیم که ما را از اینجا برید ما به نهایت در شرایط وضعی قرار داریم هر روز از کم از حساب ما آب میگیریم ما به نهایت در خب جنگ شهروندی میگین از اونه که در تلویزیون‌هاتون مبلغ مصرف میکنین هزارها سومون میرین کینه های پوچو به معنی میبرورین ما برای شما جایی را نشون میدیم که برین از اونها دفاع کنین مردم این حالی ما و شما هستن بیا دیگه شبینیم شمای پیش چیکار داره تاجیکستان چیکار داره که تاجیکا ما اتخار میشیم ازبکستانی ها چی شد آدماشان آمدن یاردن میکنن نگاه میکنن یاردن داده استیان کذاب کشتگی ها را تاجیکستانی ها را یکگان انسان نمیپرسد که آدمی یا نیست سعی قدر داره آدم زاد قدر نداره تاجیکستان فقط ما پول رای کنیم مهاجرا پول رای کنه تاجیکستان دوست میدارن دام کلونه همه شکم کلاشتگی پیشش برن میگه ها ایشا بگو هر کجا رای میکنه نه کارت بود نمیکنه پول نداری تاجیکستان دست سگ باری نیست سگ قدر داره یک بردت نان تاجیکستان یافته نتونستیم که همینجا خارزدار شده این عدیدن در چی آقا زنکای مدرای اقلش مدر نداره نمیر بجای مدرتون دیدین دوستانی عزیز ما اینایی درد میگیم ما از اینه مصیبتی مردم حرف میزنیم او کسی که درد این مردم نمیفهمین او کسی که در زبان تو فقط لشنام و حقارت است او کسی که دعوا از یک چیز دیگر میکنین این هشای غم مردم این هشای درد مردم ما اینه آه میگیم برای شما ما اینه مصیبت برای شما میگیم کی غمی یاده باید شریک شود کی شما ملت شرمنده میکنین ای مردم اینه از شرمندگی یک ملت در طول 100 ساله ها ما مردم به اندازه شرمنده نشده بودیم در طول 100 ساله ها اما امروز در عصر که غیر امکان است این همه حالت دیگر ما در سومالی نیستیم ما در منطقه جای گیریم که 4 طرفمون کشورهایی هسته که کم بیزاعت نیستن دیگر فضای اقتصادی ما فرق میکنه موقع جایگیر شوی ما فرق میکنه اما مردم ببینید در کدام فضا قرار داره یک حکومت با این همه داراییش اگر 2 تا میکروفتوبوس یا که 2 تا یک تمغه ماشین پیدا نمیکنه که رو از همون مرز مردم شبیاره آیا دعوای شما دیگر سری چی است ای مردم حکومت پس برای چی است همیشه بروز باور کنید بخدا دردناک است وقتی این نقطه را میبینی یک حکومت ساخته برای چی میشود برای این همین مردم هسته ملت هسته که حکومت ها ساخته میشود وزارت و اداره ها ساخته میشود اگر مردم در مهاجرت نمیشود آیا سفارت لازم بود چی کار میکرده اوجا سفارت دزدی میکرد خواه میکرد نه البته که بدن مردم در اون منطقه
وادار کرد که سفارتخانه بکشن. چرا در سومالی سفارتخانه تاجیکستان نیست؟ چرا؟ برای چی؟ کم مشکلی در چی هست؟ چرا نیست؟ چرا در نیگریا نیست سفارت تاجیکستان؟ برای چی؟ چرا در بیرما نیست سفارت؟ برای چی؟ چرا در مسکو هست؟ چرا در ترکیه هست؟ چرا در قزاقستان هست؟ وظیفه اونها چی بود است پس؟ فونکسیه که اونها اجرا میکنن چی است؟ اولین خدمت به مردم. هر مقامداری که در هر یک وزارت و اداره و کمیته و ساختار انتخاب می شود، اولین مسئولیت او خادم مردم بودن است، خدمت به مردم کردن است. فرق نداره راهبر کشور است، شهردار است، وکیلدار است، کمیته دار است، وزارتدار است، فرق نداره برو. یک ذره از مردم فرق نمیکنه، فقط با مسئولیت فرق میکنه که مسئولیت او زیادتر است بالای مردم. چون او مبلغ میگیره، زندگیش ساخت، دارایی پیدا کرد، میلیون ها دلار غارت کرد، باید خدمت به مردم بکنه، خادم مردم باشه. باید. آیا منصبدارای ما چنین است؟ هر نفری که تماس میگیری بگو که فلان منصبدار ما بهترین فضا در قرار داره، مرحمت کنی. باور کنی این منظره ها خیلی دردناک است، خیلی. اینه یک تای دیگهش. خب انایی است آبروی یک ملت. کسی که گفتی در عرصه بین المللی شما ملت شرمنده میکنین، خوب نگاه کن. آخرش ده نویسگه تاجیک. خوب نگاه کنین که ما در کجا قرار داریم. تا امروز مردم فریب کردین، تا امروز مردم سنگ زدین، دروغ گفتین، بهانه گفتین. همه جوان است، همه نسل جوان. سلام علیکم به همه مردم تاجیک، با مقامات کارهای داخلی و وزارت تاجیکستان در همین ژبک جولی ما جمع شدگیم. قریب 150 تاجیک در 15 روزه اینجا نه خود و خوراک داریم، نه در خونه ها زنکا در خونه برآمدن نمیتونن، هوا گرمه، ابرشین میکنیم. همین پسال ما در قزاقستان چند بار زنگ زدیم، تلفن نمیبردارد، یا میگم ما میریم یا نمیریم. عرض دادیم ما هیچ کی نرسیده. برادران ما یاردم کنین، ما به خونه از همین ژبک جولی گذشته به خونه بریم. التماس با روسی میگم همگی تناس دقیق دادم. این مردم است. مردم فریب کردین. شما آینده دارین، آینده درخشان دارین. اکثریت جوان است، اکثریت جوانان آینده ملتن. نه مردم فریب کردین، مردم بدبخت کردین. درباره این همین امروز که هسته شاعر میگه که بگو ای دل در آن فردا چی کردی؟ کسی که برای مردم تبلیغ کردی، سال جوانان آینده شما هستین، سوال میگه که بگو ای دل برای فردا چی کردی؟ کو برای فردای همه ملت امروزه برنامه شما چی است؟ چی میخواهی در این صحرا بکاری؟ یعنی مراد از کاریدن آن چیزی هست که بعد از یک مدت حاصل او را باید بگیری. شما برای حاصل این همه قدر دعوایی که کردین چی است برای این مردم؟ چی؟ یعنی که سال جوانان اعلان کردین، همه مهاجر جوان در بدر، مردم ها گفتن هی مردم انا 2010 گنده زور می شود، انا 2015 از این خوبتر می شود. نه جناب عالیشان سال جوانان اعلان کرد بسیار خوب می شود. 2020 شد. کود حاصل شد بگین چی حاصل گرفتین در این قدر تبلیغای بردروغتون؟ هیچی. چی فرق داشت تا دیروز و امروز؟ پس یک بار بیاین، یک بار دیروزه که گذرانده ما و شما
имрӯза ягон фарқият мебинин. Мардума ваъда додан, ана раиси парлумон нав шуд, ана фалон вазорат нав шуд, ана шаҳрдори Душанбе оли раиси парлумон шава ку, ин фалон шава ку. Чӣ каниш ҳосилаш? дирӯзае ки мардума фиреб мекарден, аз ин рӯза чӣ аст? ҳеҷ чиз. чӣ як умр аз фардо мешуморӣ? агар дар се мисраи болош ки мардума мега фиреб карден, дурӯғ гуфтен, пас ҳосили ҳамин барои чӣ шумо мардума фиреб мекунед? барои чӣ барои мардум як баҳона кофтаистен ки як умр аз фардо мешуморӣ? фақат мардума фардо ояндаи дурахшон, ояндаи дурахшон. мардум ояндаи дурахшон. ин нуқтаҳое ҳастае ки мардуми зудбовар бовар мекунанд барои ояндаи дурахшон. хай худора шукр мо дар муҳоҷиратем, хай кор кадестем ку, ғуломӣ кадестем ки чихали ғуломӣ, мо кор кадестем ку. чихали кор кадестӣ? ғуломӣ кардесем мо шумо. ғуломем, зора мекунем. дидем чанд муддат пеш маошошон додан задан, ҳамаро чапа кардан. дидем ин чиза. ира меган ғуломӣ. чанд рӯз пеш як нафар қати суҳбат доштум, муҳоҷирони дигар кишварора, хусусан кишвари Туркияро ки зиёдтар дар олмон қарор доранд, мисол овардиса ки хоб мардуми Туркия ҳам ку муҳоҷир дора. ҳай бародар, як бор бубиё қарордод сатҳе ки мардуми Туркия қарор дора, он чизе ки мардум сохт, он даъвое ки инҳо доранд, ҳатто мо 1% надорем. 1% ӯ дастовардҳое ки ин мардум мекунанд мо надорем. барои чӣ? раиси ҷумҳурш чанд сол пеш, хато накунам 1.5 ё 2 сол пеш буд, як сафар карда буд. ҳамватаное ки дар ин минтақа ҳастин хуб медонед, тамоми роҳҳое ки як масҷиди бузург сохтанд наздик ба ӯ масҷид буд, ҳама баста буд. дар байни мардум омада ҳарф зад, мардумӣ буд. мо дидем як ҳафта нагузаштааст дар кадом фазо қарор доштем. раиси ҷумҳури шуморо ҳам омада буд. агар қадру қимат мешуд, як дидоре мекард. ман ин навороро ба рӯй мегузорам ки миллата имрӯз инҳо беқадр карданд, бешараф карданд, беномус карданд, дарбадар карданд, беватан карданд ва билохира бо ваъдаҳои дурӯғу пучу бемаънишон солҳост мардум дар интизори як рӯзи нек аст. солҳост, 2 сола шудааст. агар аз 2000 бигирем, аз 2 сола барои мардум умед доданд. хуб мешавад, хуб мешавад. дар саршон задан ватана қарздор карданд, беҳтаринора куштанд, мардума муҳоҷир карданд.